اخوي كبير ما اقدر. اي والله. اخوي كبير. انا تقدر علي ها؟ انت موسقك بالعقاب. والله. اليوم عندنا ابو محمد. اي والله. يا هلا وغلا، انتم الطيب الله يطول عمرك. من اهلا وسهلا. بعدك وشرواك. شرواك. بعد ما طبت من شرك وشرواك. بعدين ومن فراقك رجعت الروح لي. الله الله. قصيرة ذي يا ابو دويد. انا كاتبها. انت كاتبها. انا كاتبها ذي. انت اللي كاتبها. انا اللي كاتبها وانا اللي جايبها من عندي. طيب ممكن تعطيني اياها بس من غير ما تطالع في جوالك؟ لا لا طف جوالك، طف طف طف، عطني اياها. شو اسمه ما بقدر اذكرها.